ሰላም ጣዕና ሃብለይ ተኸታተል ቲሚድያ ኣክሱማዊ እቲ ዝምድላዊ ፍኖት እዩ ከም ዝተለመደ ፍኖት መፅእ ዓድልን ፖለቲካዊ ኣንፈት ትግራይ ብዝምልከት ዝተፈላለዩ ዛዕባታት ሒዝና ናብኹም ንቐርበሉ መደብ እዩ ንሎሚ ኣብ ጂኦ ፖለቲካዊ ጉዳያት ጂኦ ፖለቲካ ንትግራይ ከመይ ከም ዝፀልያ ንምርኣይ ፕሮፌሰር ገላውድዮስ ዓዲምናዮም ኣለና ምስ ፕሮፌሰር ገላውድዮስ ኣብ ጉዳይ ጂኦ ፖለቲካዊ ዋኒናትን ህሉ ኩነታትን ኣተሓሒዝና ክነውግዕ ኢና ስካዕ ምድላውና መወዳእታ ሓቢርኩምና ፅንሑ ጣዕና ሃበለይ ፕሮፌሰር ገላውድዮስ ዕድመና ኣኽቢሮም ኣብ ጉዳይ ጂኦ ፖለቲካ ቀርና ኣፍሪካ ንምውጋዕ ናብ ኣክሱማዊት ሚድያ ስለ ዝመፁ ኣዝየ ከመስግን ፈቱ ወግዕና ንምጅማር ዝኣክል ጂኦ ፖለቲካ እንታይ ማለት እዩ ብፍላይ ፍቲ ውሽጣዊ ጉዳያት ወይ ውሽጣዊ ፖለቲካ ሓደ ዓድኸ ከመይ ዓይነት ፅልዋ ክህሉ ይኽእል ምስ ትግራይ ክነተሓሕዞ ተለና እቲ ጂኦ ፖለቲካ ንውሽጣዊን ፖለቲካውን ጉዳያት ትግራይ ብከመይ ፀሊዎ ምዋል ከኣል መጀመሪያ ይቀኒለይ ስለዝዓደምኩምኒ ካልኣይ ግዜ እዩ ኣክሱማዊት ሚድያ ንረኸብ ዘለና እሞ ጂኦፖለቲካ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ዛዕባ እዩ ምክንያቱ ብቐጥታ ስለ ዝትንክፈና ማለት እዩ ዝኾነ ይኹን ብጂኦግራፊ ረቑሒታት ዝፅሎ ፖለቲካ ናይ ዓለም ለኸ ርክባትን ናይ ዞባ እውን ከይተረፈ ዝፅሎ ፖለቲካ ጂኦፖለቲካ እዩ ዝበሃል ብሓፂሩ ብካልእ ኣዘራርባ ብጂኦግራፊ ቦትኡ ናይ ሃገራት ማለት እዩ ዝውሰን ፖለቲካ እውን ክንብሎ ንኽእል ተን ሃገራት ኣበይን ዘለዋ ኣበይን ተቐሚጠን ዘለዋ ኣበይን ናይ መጥ ቦታ እየን ዘለዋ ውሳኒ እዩ ንሱ እውን ጂኦፖለቲካ ይፀልዎ እዩ ዝበሃል እቲ ቦታ ውሳኒ እዩ ስለዚ ተቐንዲ ረቑሒ ጂኦግራፊ እዩ ጂኦግራፊስ ነቲ ፖለቲካ ይፀልዎ ማለት እዩ ፖለቲካ ካ እንደገና ነቲ ጂኦግራፊ ይፀልዎ ክልትኡ ተተሓሓዚ እዮም እንድሕር ፅንሲ ሓሳብ ናይ ጂኦፖለቲካ ክንታይ ማለት እዩ እንተበልና ድማ ናይ ዓለም ለኻዊ ሓቅን ርክባትን ትሕዝቶ ዝገልፅ ኮይኑ ሕጂ እውን ኣብ ጂኦግራፊ ዝተመስረተ እዩ ኣብዚ ሕጂ ንግድታት ክህሉ ክእል ዲፕሎማሲ ክህሉ ኩናት ክህሉ ክእል ብዙሕ ነገራት እዩ ዝገልፅ ጂኦፖለቲካ ግን ተቐንዲ ድሓር ፅንሒልና ንሪኦ እቶም ተዋሳእቲ ኣብቲ ጂኦፖለቲካ ናይ ፖለቲካ ረብሓ ኦም ንምድንፋዕ ስለ ዝጓዩ ንሱ ብጂኦፖለቲክስ እዩ ዝግለፅ እምበኣር ከስ ናይ ጂኦፖለቲካ ኣገላልፃ መሰረታዊ ካብ ተዛረብና ናይ ትግራይ ይኹን ብሓፈሽ ናይ ኢትዮጵያ ወይ ናይ ቀርኒ ኣፍሪቃ ኣብ መሬት ዘሎ ነበራዊ ኩነታት ወሳኒ እዩ ኩናት ድዩ ሰላም ድዩ ንግዲ ድዩ ወዘተ ወዘተ ክበሃል ይከኣል እዚ ብዕምቀት ክንሪኦ ዘለና ነገር እዩ እዚ ሕጂ ትግራይ ተኣወጀ ኩናት ካብ ኖቨምበር 4/2020 ጀሚሩ ንበይኑ ነፂልና ንሪኦ ይኮነ ምስቲ ጂኦፖለቲካ ናይ ቀርኒ ኣፍሪካ ናይቲ ዞባ ናይ ቀይሕ ባሕሪ ናይ ናይል ፖለቲካ ከይተረፈ ናይ ካልእ ዓለማት ኣብኡ ተዋሳእቲ ዘለዉ ከይተረፈ ሕልክልክ ዝበለ ነገር እዩ ምስ ተተሓሓዘ እዩ ንበይኑ ተነፂሉ ኣብ ኣውጅብ ትግራይ ኩናት ጥራይ ኢልና ንሕር ሓሊፍና እቲ ጂኦፖለቲካን ክርዳኣን ኣይክእልን እዩ ማለት እዩ ስለዚ ንትግራይ ማእከላዊ ቦታ ኣትሕዝ ኣብቲ ናይ ጂኦፖለቲካ ናይ ቀርኒ ኣፍሪካ ኹን ናይ ቀይ ባሕሪ ኹን ናይቲ ገፊሕ ዞባ ንብሎ ዘለና ካብ ናይል ስጋዕ ወሽመጥ ናይ ፐርዥያ ገልፎ ፐርዥያ ንብሎ እዚ ብምሉኡ ትግራይ ማእከላዊ ቦታ ኣትሕዝ ሕጂ ናይ የመን እውን ከምኡ እዩ ነይሩ ናይ የመን ኩናት ሰቂሉ ንበይኑ ዝተነፀለ ኩናት ኣይነበረ ብጂኦፖለቲካ ኩናት እዩ ነይሩ ከም ዝረኣናዮ ማለት እዩ ስለዚ ፅንሒልና እውን እቶም ተዋሳእቲ ክንሪኦም ንኽእል ኢና መን እዮም ንሳቶም እቶም ተዋሳእቲ ዝብል እቶም ተዋሳእቲ ብጣዕሚ ብዙሓት እዮም ከም ንፈልጦ ብሓደ ወገን እቲ ቀይ ባሕሪ እኳ ኣብ ክልተ ተመቂልና እዮ ብምብራቅ ቀይ ባሕሪ እቲ ምዕራብ እዮም
ምዕራብ ቀይ ባህር ከዓ ሱዳን አለ፣ ግብፅ አለ፣ ካልኦት ሃገራት ውን አለ። ምስ ናይል ተተሓሓዘ እቲ ብምብራቅ ቀይ ባሕሪ ንብሎ ድማ ስጋዕ ወሽመጥ ናይ ፐርዥያ ወይ ከዓ ገልፍ ኦፍ ፐርዥያ ዝበሃል ናይ ኢራን ማለት እዩ። ስጋዕ ውፅኸኝ ስለ ዝኾነ ካልኦት ሃገራት ናይ ዓረባት እውን ከም ኳታር ዝመሰላ፣ ከም ዩናይትድ ዓረብ ኤሚሬት ዝመሰላ፣ ስዑድ ዓረብያ ዝመሰላ እዚኣተን ዘጠቃልል እዚኦም ኩሎም ኣብ ኣለዉ እዮም። ኣብቲ ጂኦፖለቲካ ተዋሳእቲ እዮም። ሕጂ እንታይ ዝኸውን ኣብ ክልተ ክንመቕሎም ኣለና እቶም ተዋሳእቲ። ሓደ ብቐጥታ ዝኣት ኣለዉ ብቐጥታ ምዝ ኮይናት ተተሓሓዘ ማለት እዩ። ሕጂ ናይ ትግራይ ነፂልና ክንርአ ንኽእል ንብል ዘለና ሓደ ብግልፂ እውን ዝረኣናዮ ነገር እዩ። ኣብ ትግራይ መን ይመፅኡ እቲ ኮይናት ክካየድ ከሎ መከላከያ ናይ ኢትዮጵያ በይኒ ይመፀን፣ ኤርትራ መፂኦም፣ ዩናይትድ ዓረብ ኤሚሬት መፂኦም፣ ሶማልያ መፂኦም፣ እቶም ኣምሓራ መሊሻ ኮዳሓን ኢትዮጵያውያን ምንበሎም ነገር ግን ንሳቶም እውን መፂኦም። ብድሕሪኦም ከመን ኣሎ? ስዑድ ዓረብያ ኣሎ፣ ዩናይትድ ዓረብ ኤሚሬት ኣሎ። ሕጂ ኳታር ቅሩብ ተነፂላ እያ ዘላ። ቅድም ኣብቲ ናይ የመን ኩናት እምበር ዳርጋ ናብ ኢራን እያ ዘንቢላ ዘላ። ሕጂ ካብኣታቶም ተፈያ ኣላ ኳታር። እምበር ኳታር እውን ከም ተዋሳኣይ ናይቲ ኣከባቢ ዓብዪ ተራእ ትፃወት ዝነበረት ርክብ ስለ ዘለዎም ማለት እዩ። ሕጂ እቲ እንታይ ዝኸውን ዘሎ እቶም ምዕራብ ንባዕላቶም ናይ ገልፍ ገልፍ ማለት እቲ ገልፍ ኦፍ ፐርዥያ ማለት እዩ ንበዓል ኳታር ካልኦት ስለ ዘለዎ ናይ ምትሕብባር ካውንስል ዝበሃል ኣሎ ናይ ገልፍ። ንእሱ ድማ ሳዕዲ ዓረብያ በዓል ኣላ፣ ኩወይት ኣላ፣ የመን ኣላ፣ እቶም የመን ናቶም ደገፍቲ ማለት እዩ ኣለዎ ማለት ንብቀይ ባሕሪ ንምቁፃር ዝግበር እዩ እዚ። ሕጂ ሳዕዲ ዓረብያ ቀይ ባሕሪ ምቁፃር ጥራይ ክረው ስለ ዘይክእል ንቅርኒ ኣፍሪቃ እውን ክንቋፃፀሮ ኣሎና ኢሎም ስለ ዝሓሰቡ እንታይ እዮም ገይሮም እቶም ምዕራብ እዞም ሕጂ ዝበልኩካ ናይ ስዑድ ዓረብያ ዝፈጠሮ ናይ ቀይሕ ባሕሪ ካውንስል ዝበሃል ናይ ቀርኒ ኣፍሪቃ ዝተጠምረ ናይ ንግዲ ወፈራ ዝብል ድማ ውፅዮ ኣብኡ ኢንቨስት እናገበርና ጥራይ ዘይኮነ ሲ ነቲ ሰኪሪቲ ኣብቲ ከባቢ ዘለውን ተቆፃፂርና ረብሓና ክነደንፍዕ ኣለና ዝብል እዩ። ሕጂ ዩናይትድ ዓረብ ኤሚሬት ምስ ስዑድያ ኮይና ዘቅረበቲ ሓሳብ እንታይ እዩ ዝብል፣ ንግዲ ጥራይ ዘይኮነ ሲ ወተሃደራዊ ምንቅስቃስ ሎጂስቲክስ ከይተረፈ ቦታታት የድልየና እዩ ስለዝበሉ ብኤርትራ ገይሮም ኣብ ዓሰብ ቦታ ሒዞም ማለት እዩ። ቱርኪ ከዓ ምስኣቶም ስለ ትወዳደር ኣብ ስዋኪን ሒዛ ቦታ ማለት እዩ። ኣብ ስዋኪን ጥራይ ዘይኮነ ኣብ ሶማል በርበር ኣከባቢ እውን ኣብ ሶማል ከይተረፈ፣ ዩናይትድ ዓረብ ኤሚሬት ድማ ኣብ ሶማሊላንድ ብ25 ዓመት ተኸሬቶ ቦታ ኣሎ ሊዝ ዝገበረቶ ማለት እዩ። ንሳ ድማ ናብኡ ናይ ኣየርን ናይ ባሕርን ሓይልታት ንምንቅስቃስ ትገብሮ ነገር እዩ። እዚ ኩሉ ኮይኑ ከመልና ዳይና ንቀርኒ ኣፍሪቃ ከዓ ንቋፃፀሮ ኣሲሎም ስለዝሓሰቡ መጀመርያ ምስተን ዓድታት ኢትዮጵያ ሓንቲያ፣ ኤርትራ ካልኣይቲ እያ፣ ጅቡቲ ሳልሰይቲ እያ። ነዚአን ኩለን ኣብቲ ናታን ናይ ድሕንነት ስራሕቲ ብሓንሳእ ኮይና ንስራሓሉ መገዲ ክንፈጥር ኣለና ኢሎም። ስለዚ ኣብ ናይ ውሽጢ ጉዳይም ኣትዮም ክሰርሑ እዮም ደልዮም ማለት እዩ። ሕጂ ኣነ ቅድሚ ሕጂ እውን ፀሓፍክዎ ነገር ስለዝነበረ እኳ ደኣ ንጂኦፖለቲካ ጥራይ ዘይኮነ ሲ ኣብ ፎሬን ፖሊሲ ዝብል መፅሄት ሓንቲ ሰበይቲ ፅሒፋ ስለዝነበረት ኣሜሪካዊት እዚ 2018 ኣከባቢ ኣብ ሓደ ቃለ መጠይቅ ወይ ቃለ ምሕተት ዝገበርክዎ ዝገለፅክዎ እዩ። ሽዑ እንታይ ኢለ ተዛሪበ ነይረ፣ እታ ሰበይቲ ምክሪ ኣትዎ ንኣብይ ኣብቲ ጂኦፖለቲካ
حبتنك أخذ اللي إيو نسحاون كتدالا دل تخونك مجمّريا أوش تحاز اللو خطصر يوم لك حجي بطعم زقرم نقر تاسويتي بحلفي ناي حوحات جنرالات بزحات سلوز اللو أبتناتك ناي وتدرس سرعات سرعات نعوهم وي دقنا شيمكا أبيت كأتوهم ويدما أو قدام ياتي بالبقلسي إذا صحي فيه نير يعني إذا زملكو مخني أطايو نحن أول أدلاي مدلاو نحن قبر مخني أطول أبكاوي خازلو جيوبوليتيكا هون قلو هون تسألو كاسل زقوني نعو مسمع تقيركا نتي حابريتات الدمان نارأخا يخطو قعاس دارغان حنا أوروبا زنقعنا هنا شعوه قموس لزوالكو اتساو ايوان ناتا ممرح تقتلو ابي حدا حدا سبات قتل جميرو مالتي موسوية تحيزي يعني حجنا يسعر مكونا اي حاونا اميز مسالة جيقنا تقتل زلا نسوس لتقاومي نتنا يكواتا حساب انا قم بتاسبيتي قيدي تنا يكواتا حساب تقاومو دحاري السمعكوه نو نقاطر يكون كنت قاقي يونايتد عرب إميريت كما يلو ما بسكيرتين هانا أفو يلو تقايمو نيرو لعلو الندابي كلو عيم إتيوبيا يلو تقايمو نيرو نسوكوا دحاري السمعكو حق المزرع تاس أحافة تاسبيتين قدمي لسل السمعكو بقو صحيفة تقا أخدلي إلى نير تزفر حكو خامة سير يوم سمات تقاتيرون مالتي مخنعات يونايتد عرب إميريت أبت سكيرتنا إتيبيا خطأتو سعوديون كومو كلهم كأتو ديليت نيروم إسو نحزو تجيو بوليتيكس كم دلائنا نقواتا تصارو ناي كارن أفريكا ناي كيح بحري سوعة تحتي قماقم هندو كيانوس يلوم سلازحة سوي سلازي بقات تطاي تسألون نازو كل قينات أبتقرأي تخايد زالو مسو تتحازي تنتسيلو زرأي كونا تركي خمز بلنا يويو تركي خب قدمات حيزي مجم كم نفلطو بتاريخون تاريخ ايو اوتومان ترك خبها الكلو شو حيال لاتيم زنوبرو حسر شدش تخفل زمن تخال اي حيال زبها البورتوغالي نيرو شو عاون بجيو بوليتيكا قل اي بها دنبر تركي قما قمك اي بحري نخون كواتاتر بورتوغال وون نوانا مزيم يم تركون مزيه ناي محمد قراني كوينات تخايدة بالترك دقافي تبناجا هيبوم نتبوطا نمحاز نتكابي نمصلاو نتون سماتا عتيقوم هوكت فتيرون مالتي حجو النكحة معا ندقنا بماكالاي مبراء العالواي ماكالاي مبراء سبع تركي زبت صح بلمدي زي حقرات عرب ترايز مسلنا قن بعال تركو نام ماكالاي مبراء مزلو نبعلو تتركي إيجي أنا أوروبانيو زمكال إسطنبول تخاتما كلتات مكال فرقة أوروبانيو فرقة إيجي نحن نقوينو قن إيروجيا ونولوهم ميدل إستوني ونولوهم من تركي هجي تركي كمت عن طويت أسكوه أب سواكين ونا الله أب سومال الله إست أفريكا هاي ترفع بعد تنزانيا كينيا ون أسفحة تنقص أصال لأ تركي مبرع أفريقا هاي ترفع ناو قداي تركي بسفح بزوالة ناو دحرايك من لسمو حازي عب زوا كارن أفريقا تجوء بوليتيكاوي زعباتات كناو قعت لنا بمسارتو خلان هاقراتنا ناو علن ربح حيزانين زمزا نافتو زوا او سنترال زبهالو أجنداتاتن دقنالو تو بوليتيكاو سلالفا كت قمقمولون كت رئيلون كتنبولون سنترال زبهالو زعباتات اللو زوم زعباتات تايوم كافتي نا ماي قداي وانت تحيزو تايوم تم سنترال زعباتات فلي بزبالا كارن أفريكا زلعلو سنترال زبهالو زعباتات انتايوم واتوبا امو مستاي تتحزن ديو مستم تواسعتي زبالنا يوم ناتاتم هاقراتي لنا نريو ناتاتم روحا تقمن
نمدنفع يكون بروموت المقدار يكون سلازم مصو تنزعباتات كندي ساتيني تايك قوري أمز مصو ذر لأن مسالي أنا أبنت مس دحن النت وي مس نايجيو بوليتيك أتغمير ربحة ترايز يكون حدا حدا ون نمقنيات نمسالي أنا يبحر شفاته اللو مراخب تخطرو تباهيلو كلهم متسامي عرب ترى إذا كنا سي تشاينا زلوا الهند زلوا أمريكا زلوا روسيا زلوا كلهم متسامي مخنيات جيران نحن نخرج هجين تاينا عندنا عنا زار بنا زلوا نتبي أفكارنا أفريقيا انتاي رب حلو وميزون كلهم متسامي زلوا أبجبو تترى تشعته ناي وتهدراوي معسكر الله ناي تفعل لي حجرات تشاينا الله جابان الله أمريكا الله أنا كلوت هجرات عرب قدمت أسكون الله كلنا الله. يتبوتها بتعامي استراتيجيك سلزخونة نغيب حرن المديتراني عن ونسل زلاجة بقو بيرها بهندو كيانوس سلز الرخل عبر إسئي دماء ناين دادي بوليتيكا سلز الله تناي نايل كاناي ماي بوليتيكا سلز الله هذه جو بوليتيكا زي أفكان عالمون يلا أجي جيو بوليتيكا تفعل عليه خلوق إلي بقال عالم بانما الله بأمريكا قال الله دو مصر إيجيا ونكلوخ إزي جيو بوليتيكا ناي كارنا أفريقان كأي بحرقن بتاعم فولي مقناطو عبي كوريدور كوينو أوروبان كارنا أفريقان إيجيان زر راخب سلزخونة بتاعم قداسي نزيان كعازيم نحن حنوكوا تصورو لنا الزبلة تنقل لنا هاجرات. سلازي احنا عارف اذا لنا حجي راشان تشاينا كترفاون سلاز اتوا تركو تراي كونت. من تاين كز اتوا زلوا. راشان تشاينا دحركن ريزا لنا ولات ناتو مرقصون اب سكيورتي كونسل حدي. راشان تشاينا هندي بحنسان. لو معلتك وانا نسعنا تزاربنا أخيوا كايدا اللي في نيويورك أنت أخيوا هات أجندة أنتاي تقرأي مخنا هاتو تقرأي سنترالي بتحاد تتحزس لزخون أي مزقرنا أفريكا مش كله هجين تايم زولو زلو تم راشا تشاينا هندي تقوي مو مهم نتناي لو معلت أخيوا فرنسا إنجليز أيرلاند يوم عدي مو زلو نت أخيوا تأخيوا هكايدي كايدا اللي يراشا مجمّر قدمة حزازة وصابته ناي وتهدّر أي معسكرن نلوجيستيكس تقم ناي مصارح ناي نوت ناي كوينات كن قصة أصل لازخيل أب إرترا نمخفات علاماني روحي حجون كن قبرين أيام زور لزرلو ناب إرترا ها قبر وعيم زبهان زرلو براشا راشا تبتقرأي زرلو كوينات أي تقوموه وكذا أنا توم أمبassador وأديس أزرلو نأيرترا سراويت أبتغرى كتصنع كم زرلوه دقيفو تزاري بيقد محج شايناون دارجا خومي كم رشا يكون بدارجا خومي كل حدا تنزعمات الزبحان زرلو ربحان تؤمن نايزن تواسعة هجرات رشا والله شاينا والله هندو والله هندو بصحة درجة رشان شاينا بزل عدد درجة أمريكا بزل عدد درجة سعودة عربية United Arab Emirates, Gypsy, Zalada Derejay. The young Kulom, Tomin Rabhana Lom, and Mayohun, up to my oil politics, Yahon, up Ebarohun, up Karn Africa. Bazimahniat, you don't call on Hagarat, NATO Hater of Abizo, NATO, the Nicemen Atlantic Mahaber, the Baal, Nusun Kater of Hunkasa, as up to Kabi, Elama Lowe. إذا كله بجمد كان أطول لنا. لحرت أنا حلنا تخصيون كن رأينا خيرنا ت geopolitics زم صار صعبين نتاعيو. نسو تزيرينا يو بزحكر ده أنا يكلني. حازم مستي صعبين. in fact أبز حلف عصرت عمتات.
جو بوليتيكال أرن أفريقيا بتعمل تلوات أي خوينو تاني حيو بفلاي دحر غلف كرايسيس أمونغو هاجرات عرب زنبرش كده من بوليتيكا ونحن نافتي كأرن أفريقيا ون ممتو قوم أون أو كيح بحر دجنا قوليو بموتو عنتو ون العلمون يرم كونسل كيح بحري عمي تمسرت كونسليو بوانا نتشم منتا هاجرات زلوي مثلني بخلتيو وجن زلوا جنرال صاد كانون بفلاي مس إثيوبيا تحيزهم تبرهرو تلو تكايح بحر وحسن مجوار تموقع عزياس وحسن مجوار توايلو كم زتت عايشن أو زندقنا إثيوبيا إيرتران بحبار خوينن ناو سرح كم زاتيا تأمامينهم محجازون كم جمهور هاجرات عرب زو أمو تقول لكم نتاتلو أب زحال فول سو سنوارحون بفلاي بلتقنا بارتي تسابسيو بسرح فتسام درجة قدايك أيح بحر وساني بوتا هيو مجلس زو تقول له كنتاتون نيرو عوزو سومنو كوا بريزيدنت سهلورك زودي عوزو غور او زرباوون بعلو قدايك أيح بحر حزوون سنترال قداي إثيوبيا خمس خوانا زاسمرا لخونة تاتلو زو كلو تتحاز تلو بحاد وغن زولو بوليتيكاوي أسلالفا وشت إثيوبيا قداي كأيح بحر يكون عفتو زوا زولو جو بوليتيكاو أسلالفا بدن بزترد مثل بوغن تقرأي زولو بوليتيكاوي من كسق أساتن من بابن اندغنا تو جو بوليتيكاو قداي ندحريت حادقو وشت أو غنز إثيوبيا ترح عم من باب زتاتس أمد مثل حازو كما إنا كن ريوز قبلنا هما جيرنا إنا خاتو جو بوليتيكو سال الفاتات نابر وحات غراي كنا شرفو نخل نعم تصبو حتى بتعم تصبو بتعم تصبو يا أنا وواطع حجز بالكايا تحسب الله تصنيح أنا نات مالو كاتا تلو سلو نور كوزيني ناي حدش من قصة زبهرنا إثيوبيا حدش من قصة عبد الله ناتي سلت أنا حد صار لقطن بال ما حشوا نير صاع إذا كانوا قوي نجن سهل ورك إذا بدأ تا إذا سمعية إثيوبيا سئل أبو معدو أي ترينيها زي ما لقطيع جنن تايو فلينا هري أز قبانا نجرات عم إثيوبيا إيرتران ولاون تواسأتو كنا أبتنا جيو بوليتيكا نكرنا أفريقيا تنا أختي عن كلتين تنا أختي عملو خاتيهم لو خات نايمان نعرب نايكال أوت هاجرات لو خات يوم من خناتون عتاتهم جنزب زوون فاينانس زبلولهم درون كي ترفع زهوهم جل زهوهم كتوم أو زواسو زلو عبيت حيل حيالات يوم تنازي ناتاتهم ميشن عب جبر نمترقوام يوم زل أخو زلومبر يتبان إرسلان حيل هاليون أيقونا ويرسن كيلا نك اسا اسا هاجرات يكون ان فقط لا اختي ام بقى بقوم ملك عزري انا جن قند نغرت نصي حي زلها نطب نتايو كاب غزي ناب غزي بزح زل زقاير نحنا خا خمي غيرنا ند محلف تدارو ولا مرحنا تاب تقراي زلو كمي غير اخري ازخل انا حنت نغر فتخوا الله كان محجون صحف كل يوم نتقرأي إن أي بحق إخنا دحنا نصاهم قبرا عند حركوينا إلا تخاطع يعني نبينا خط حصير كاب تقرأي إذا ما تسأكا نامكت كاترأي كونا نسوما ناتدخم كان ناتدخم كان معك مسواتون زغط كتكفلي خام عالتي عب حد بوطات حصير كاترأي نتجيو بوليتيكا ونخد صلوه كتفتنا لك بغمي ملكي حد صلوه ولاون مستون قالوا تعوز زنكاس عصو زلو تواساتي معرناتهم حيل آيها اللو خامبر بمتقونو بتازل لا تقع عامي كتصل وطخ إليخا زبل موقع تقريبا نير حيجي تازن دليان اقر مسيال عم خنياتو كاب تقراي وطعي زكايت زلو تكوينات عادة تشيخ مناي تقراي ون قليلو اللو كان محجي مسيلنا نبر مع التفقات ون قليلو اللو تميت قال ملا داعي شجير نازل لنبر كابتزنا برخبة باع نايمة جمّر يا زحا شخون سات تفتير له نحارت أنا غم حساب متن زقر الكوة مسكالو قوت إتيبيا ويان كوينا نزي زلو منغستي لأوخ نايتوم تواساتي بكرن أفريكا نكاسا قصو زلو نمتفا كنسعر لنا إلي اتخاتي نساقات متصال شو عطا حيلتات أوريدي
مس تقرأ TDF كوينم صرحو طمان تبال أقوبل سومال بال بنشانقول بال عفار بال تسليفو مع اللو حجي زيام حجي بطي جو بوليتيكا نايك أن أفريكا خطصلوويا مساتهم مون كتصلووه إليا مخنعاتو الجزيرة قريبو التزاربو جيتارس نحورات من قصات والنصحافي ناي تقرأ حيلي رئيناي إنايلو capacity night grind rina ina hilu ab sultan ndegana khaymo sohulu ilu shu tawsakh hasabi sol kay gint hayli rina yallana ilu ta hayli rina hayli mizan rina yallana zib na hurat mingsaf wonna tsahafiz america un riam mollo ingliz un riam mollo european union un riam mollo na beiz khayzulu ta hayli mizan hadi asert ta tawtafu lu irab ولا رشا ولا قالون تحجزوا ن أبي من قصتي كم تزدلي خي كير خير مخناتو ت ناي جو بوليتيكا رق وحلا ناي وش تعد خو نتات كار وحلا نبي إذا مرحز الله يحج إذا نحيل تاتين تتأنا خيرا بحنس أخوينا عند حلقة سيلا كم زحج قصر زلا من قصت أبيون بزعد مزهل وي مثلنا أو حج لو تفمسي نحسو تلويتو نتي جيوبوليتيكس كتصلوي تايم كغورو شعو نتي زلو منغس نمطفا غلا غلا لعن تحتن كبلو خو اليوم كن كتصلوي باتيهم بات كتصلوي نحار اتم حجن بلوم زلنا امريكا خون راشا خون تشاينا خون غلا خون نتا حيل ميزان يمزريو قالوا انا انت انترستي بلوم فولي فقرين ابي كونان فولي فقرين غلس ما حد ولقى سبا يكونان ناتاتهم national interest زولو الله نعو نخدم فعيم مسيم زلو سخونا عينت من قسم صع مش يوم كزرارو صباحنا جهون مز حجزن قاس قصر ذا حيلتات مس TDF وين قاس قصر له حدش سرعات كفتر من حرق يرمى بيتوبيا مش يوم كزرارو تجيو بوليتكس بخمزي سرع بس حيل ميزاني زخيد عم ولا عالم throughout history بتاريخ زنوري حيل ميزان وساني عائلة زيبل كاغن بتي جيو بوليتيكس ورو ترايس الكات سبة مالتي ويك الكات ري ولا حنت زيبل كان عبي ترى وانك تصوت هاي تخلن مالتي بتكابي سلز أنا بخوم ويا زريو قال قال سوات حجي زي كون نسرح لنا قال إن عين السعول اللون زلنا نحن ربح كميل كهم ونتكرر حتى كتجب نايت جراي روحان بين وكتجب برتخل بين أي ملكة سمن صلاة لك بدوبو صلاة لك كما يقولك أحام الزم صلاة يوم النهالوسي ناي تقرأي نبينو إلكا ساكت قبر تخيل أنا ناي تقرأي منو مليئة دقي فيو هزو تقرأي دلائي زوالو قبلي إليه أبزغونا مدرخ كن نعانا زوات أنا خانا تقرأي زوات سبحان وهو بزح زين خفلالو بزح مسوات زين خفلالو كاب حجي جميرنا وطن كان وطعب لنا نتيجة جيوبوليتيكس كانوا بيبون أصدقنا خلنا نستمع أورون كانوا صعود للون علنا من يوم تم تواصلتي كملنا إن أنا خييت زز واسأ زلوا أديس أزلوا أراد كيلو نمن تاي تركي تغويز حجزوا نمن تاي رشح حجزوا نمن تاي تشاينا زغلوا هنصنع علنا نعوها عاد أمتى بقول له ما قد يهتفتر استراتيجي استراتيجيز مقبل كدلي أنا بقوم يزريه حازي ان فاكت حقوم يوم اب زحلفه 11 وارح وش تزرنا يو بفلاي اندغنا كان مجمريات خينا تجمرت له جميرو تي وتادروا حيل ميزانو مس سراوي تگراي كوينو صنيحو جن اندغنا درونات عرب امريتس متاي مس جمرى مولو مولو حيل ميزانو خمس تلوطا دحراي سراوي تگراي كان مدبنيا وگ ናብ ኢመደበኛ ዝኾነ ውግ ከም ዝተሰጋገረ ጀነራላት ትግራይ ተደጋጋሚ ዝገለጹ ወዩ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኩናት ናብ ሓደ ዓዲ ብዕጽዋ ዝካየድ ዘሎ ጥራሕ ዘይኮነ ዝተፈላለዩ ፖለቲኮ ሓይልታት ዝሳተፋሉ ካብ ቀርን ኣፍሪካ ውን ሓሊፉ ሶማልያ ውን ኣላ ኤርትራ ውን ኣላ ብሓደ ወገን ቀርን ኣፍሪካ ካብኡ ውን ሓሊፉ ተን ንዓረብ ኤምሬትስ ድሮናት ስዑድ ዓረብ ብገንዘብ ውን ዝተፈላለዩ ካልኦት ሃገራት ቻይና ውን ራሽያ ውን ኣለዋ ዝሓገዛሉ ኩነታት ኣሎ እሞ እዚ ናብ ረውሓ ከምውዓል እሽተን ፀገም ዘሎ ይመስለኒ ብቱ ትብልዎ ዘለኹም ብኡ ምኻድ ዝሓሸ እውን ኮይኑ ይስማዐኒ ግን እንደገና ሓዚ
بحر وجن أبنت عن توزل علو كونسل كأيح بحر له كونسل كأيح بحري بحسب درجة ولا بجيبس إيه جمر دحرون بسعود عربي ودا ت كونسل أم مصرات جنن ده جنا إثيوبيا ون أكل نزوز النهي كونسل كتكون بزح عر جيراني رأي شعيتو عرق أولنا تفتس أما سلازنا برا بوتو بحر وجن ده جنا إثيوبيا وش تقول نيفي نام مصرات حي البحر نام مصرات من كسر عصر لو بهجون لو تدقى جامعون ينجاريو جبسي إثيوبيا كي تأتي ناب كونسل كي بحر بزجورو توس عري كم زي أتايتي ينجارم بو أن إحنا جوزن هي جو بوليتيكو أصل ألفا كن جم جم تلنا بفلاي دوما مستي هيدرو بوليتيكس بحالون مس سودانون مس جبسون كل زق بقى محزنات مفتقر متاخ على نيرو سفر جنن دجنا زي تفت أرلو خناتات اللومو إذا كم حد عوي ودكات جيروم زال علو سبات اللوف تجو بوليتيكا أرنا أفريقيا توقعت اللو بفلاي مستقراي تتحيزو إذا كم ودكات زال علو اللو نمنتا إسكا حزي بقلسي علاوي ولا أيكون بستفلا لي ملكعو محزنات مفتقر أي متاخ على ندو عوز قداي ربحات قراي كساخو علو زخل حيلتات النهالليو أي تجبرن زول الله تاي مسلم صم. ما شبوي وتعمل شبوي أنت أي مسلك خمسة كويت نجار. مثل ناي كرم أفريقيا هون ناي كايه بحري زوبا كابي زلا مول يخون هم تقدم تقص كايا إثيوبيا هون أبقي بحري نختن قصاص ناتا ناي حيل بحرون كهلوع. ون حسب نيري نغون غينو جبسي اي دليوان جبسي ابتن اي ناي كايه بحري كونسل نغيت ابتون بعلاتون كل كيلوميا بزوح جزي جبسي انصار ايتيبيا مزخد بمولو مخنياتو ناي ناي البوليتيكا سلزلو بخلو سلوان مفتار سلز قورو او نغيتن قاسا قاسيم زقورو جن حجنتا أيوة حنسا حنسا تاريخ بعد زمت صونا جرات هلا السودان مثلا الساعة تزيد بوركيبة بلان مس إثيوبيا سلازي تجري قرب نتكاوي مس ساعة مجمار ولا وشت وشتي مس السودان صبورك مفتاح مس السودان صبورك نحفة إيركا مس جبسون تفطر له مجدخ في الطريق عالي حج جبسي ناتوم ربح ساعة رهبو why not ام زولمبر عاش يكون حدا دبلوماطات ناتاتهم طامي بزحتهم كرز اللوم مالو ابزح اخيباتاتون انا تخطاتي ليومي لذلك نتا حيل ميزانون بزياده صباح نغون دغاف نمركاب وش يكون ولا بعلخه كيكون خيل مسجب صدن ركبات مفطار ادلا يخوني مش ساعه زي مخنياته تم عرب بمولهم إذا منولون زلنا سعودية هون يونايتد عرب إميريت مس إثيوبيا مزلو ما إثيوبيا مالت ياو أبي مالت حس أمزلو نسوز جبر له كنا تصفت إيرو صبغيو جن حانتي تطرات قرب نعاي تسكفنا نجار الله نجيبسي كتامنو ما يتخلني خ بتعم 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 تجلاب التيام تجلاب التيام أب كاب كده ما تحس كاي كاب ناصر جميركا سقع مترش سقع حج اب ناي نايل زلو مرقص حدايو اب رئيسيو حنسا مسخاخونا حنسا انصار كاخود اب ناي نايل بوليتيكا داي اتنا يونم بر بمطانو اند حل كنت اقصى خوينا بشحن تشعاتن ميتن تسعان تشعاتن اتن اب دندس نايل زلو حلقت هاقرات زي كجبسي كلاتن زفرم أحد شوعل كابزم كلن شمون تأبدن دس نايل الواز بهلا إرترات رعزي فرمت لما أنت عادي فرمت مس جبس أخوين أصلا تسرحي مرو ملو مس جبس أخوين تسرح جبسون بزح حاجة زي مزوم بجنزابهم بستفلا لي ما قدي كاب قدم ما تحس كادم ما جبسي إتوم أنصار زن قالوا صح حيلتات جنا بإرترا سلطان زنبارو بوزح مقدم بفاينانس تقيفة مومية أبي إثيوبيا حد عين تلو تهم إيه هادي أبسلطان كلهم على فيه مع القنبس سبات ما حد قنزيهم رخيبهم قواتهم
محمد مرسي كان محجز نبرة بريسيدنت نبرة كان محجز الله معلتي انت ايام قيرو حانت تصولي قاز وصلت فيديو كلها نظر انا اياه نابيتيو بيان بس شقر كفتيرنا نتو ما بير ترازولو ايتيوبيا ويان تقاومتي حاجز هيبنا اتقبس اتقدب زي سرحة لما قده نفطر على نايرو زي زي لوات مرقص امين اي قبسي حجيقن كونتا تغير سلازولو سودان قبسن بحان ساقوين نانصار ايتيوبيا انقاسو اصا سلازولو تقرأي قروبنا وقروب مسكوت كتركب تخيليا نوبادي قن ملو ملوك امنو ما يتخنها نقبسي تعامل تغيرتهم دابل ستاندارد يوم كانت صوت ومسخالو مسترلو ولان سودانون كمسارحي ينبر ملو ملو ايقونا كمسارحي قن كتك امرو ميداليا مخنياتو سودان حجي نقبسي تاكم ترعي تقبر زلا قبسي ناتارب حياة رئي قبسي خاب كلتيا زلا أب أعرف ليك الله بتقلف الله أب كل يوم زلوا قبسي السعودية خوينا مسرحوا أب كل يوم زلوا تلازي تتخيلوا سبويو قن أتصبقى بعمقة كتري أزلنا كابو الدعي سنة قرزي حازي ناب نفتا الحلف عصر تعمت مزقت لو تتبها لمو كبل أقرات عرب ناب كيح بحرين كارن أفريكان ممزقن بزملكت حد حد سوات تايولو تن هاجرات حد وش تاو ديمقراسي ون يبلن افت فورين بوليسي ون هيمان رايت يكون ديمقراسي كم حد اجندا تغيرو زين قسا اصلو زعبا سلا زي خون اندغنا اب قرن افريكا بتعم حمسمس فطيرن تصتاونا حدغا كود غيرن زولو اكالاتلو نمنت ايغن بمسرتو زن حيلتات فيليب زولا ملكو عاوز زحلف عشرت عامتات ابقيح بحر يكون ابقرن افريكا من قصاص قيلن قد محازي دومينانت بوليتيكا زنبرفت بوتا نا اوروبا نا بفلاي اندغنا امريكا بواناننت زنقساقسو لينيرمو تا عينت لوط اسم سلاز مصايو بواناننت سن مين بوليتيكال اكترز كونا زخالف تزواز وللو انتي مسلوم مسون صبو نطوي 5 ها حدثاتهم دولين تايو حدا ولا سعودية والله ولا إنات أرام إمريت والله أو دلو هاجرات بمولو أم ناي ديموكراسي بوليتيكا زبها نغير أي فلطوانيا أب قرن أفريكا وين بديموكراسي زنك أساس حق منغسي زلوو بمطان وين هزب ساتفو البوليتيكا زلوو سرعات أيكون زدلي ساتو كم زي إيرتراز الله حق من قصة زي بقوله بارلمان زي بقوله تقام بارتي زي بقوله حادث سب مس حادث سب سط رأي أخذنا إنتاج قبرنا تخلين عتاتهم ما حادث سب مسوب قليل الرحل هدي أب إثيوبيا تعيش قبر زل أبي لك عنا إيرترام قد حزي زقوع الزل كل الناس شفالة أنا تزل كل طفيو سر أسيره نبينه سواء نقول بيني يخون كم عينتهم دولي بعد السعودية مخنياتو نتو منقص تشالنج زقبر ديمقراسي منقص عسلي وحانتا هاجر اتناتو مروحا نخصالت اي غلن ديكتاتر تليوغن حادا ولك ملاخ تليوغن بقلي ليو زكايد ناتو مروحا مصناتو مصحادا ولك ملاخ ترايم زرخوو مادتي ابرئس يغان عمي زمسل بتفلا لي مقدي سلازي نعوهم بدهو زمصالهم ناتو مروحا زقاوهم اي دليل بسرعة نخيهلو بتخالة مطان يتنقوقو نزوكو ايو فاينانس ناقوارو السبعة كدحن وزفتن زلو بزوح زقواي زلو نزي ازاح هذا اللو تخالة قنك نفلطة زلنا انت ايو زنات بخابة مسخة ايو جو بوليتيكا ناتو سعبينا تالو بزوح قزي اب كلو السرحي زي ينبرسالي بنقر قنت ايو حدا ناين نقدن والتهدراوي وفرتاتن يتحاوس نقدي كوميرشال نبين يكون كوميرشال نص يكون بوتهدر تدقفه نقدي قال اي ساعدين كلو زخن قرن افريكا بعلو ناي جيوبوليتيكا سفح امامن روحاتاتن تتاميرو نخاطم مغبار متن هاجرات افريكا حجي ساتهم بزدليوا ثم تواصلت بزدليوا تطيميرن
بحنس أخوين نسرح له مجدي ولا قرنا أفريقيا مثالي جيبوتي إثيوبيا إرترا قالوا عن تبلنا مساتن بحنس أخوين تتعمير نمبر نندبينا نكون نسرح ونايدلي بحنس أن بحنس دليل مخنات أيوة قال لهم نمبالي بحنس أخوينكم سرحوا عينت زي نحنا ذو صانع يو أجندة حج مساع قدمت قيس الكازنا ورك ناي قرنا أفريقيا تتأمره ناي نقدي وفره زبل حدش ذو صول زوم بعد سعود عربي تأيز ناي نقدي وفره بقرنا أفريقيا مالت ريها عند حر بسلام زي كالكوينها أو تدراتنا أتوها أو كسايت قبرو مالت سالساي دحين النت ناي قرنا أفريقيا كاب حجي جميرو سبب زبالنا إقعد إقعد كانوا قدعين عزب اللو زلو ساعتهم كنا يكارنا أفريقا ما حبر مشالو إقعد بسو أكشوالي بعانتو وندخو مينيرو هم تفلطا مخنعاتو مسنا إيكواس مسنا ناي ساوزن أفريكا ديبلوفمنت زملكات ناي إيكواس ناي مس كلو ما ورا ديركا إقعد دخمي معناته أون دخميز نبره. كن حجي قادون أيدلين زر روساتهم. كاب ترنا أفريقيا حليفهم سنمولو أفريقيا أستمر. قالوا تهجرات عربون أبسمين زر الله. هم بعد ألجيريا مروك حوسكا. نت مولو كونتيننت نقاط أصلو لما قد هنفترن أيام زر الله. زي حدش أجندة ناتومي. الترابع عيري أمو زلو دمان أيوز أي حيلتات كد الدمان لو هبك عند أفريقا أزيحة دقن يازخونة نتن ناي زوبة هاقرات قراريسو نتن عبيت حجز بهاد زلو براب عي درجة زريئة زلو خنت أيو قالوت قالوا محاج أبتعراب طرأي توقفير نمبر عانتو يتقصنا يمراشا خون چاينا خونو هندو خونو فرنسا يكون يوروبيان يونين بعلو الله ناتو الله امريكا الله امريكا حجاب اب جيبوتي افريكوم الله افريكا كوماند زبال نسو حيزون تنقاسا اسفلي حجن تاي دليل لو نتي انتوي تقصنا يوناي ديموكراسي سرعات زلو ترغاغ اغل زي كونسي تقرا دص افراغمنت زخونا هاجرات نخلو اون تغبرو خليا أو فحبتن أتوقع مالتي زون على الطسقة تأخذ قبر تخلق أون العلي هسون تايمتس زواو ترتيمتس سلام مرقق أن يتف كوينات كأبو أتصالنات سؤال كاسي نقول لكزي حانت يمن كواش تشعة عمت غيرالة أبو كوينات حانت يمن نبينا كرنا أفريقيا تتبس بيسلما جيبوتي والله إثيوبيا والله إرترا السودان صباحاً قوون تاهم دخوون اين فلطة من عالبات قور باستوعي لامولو خونو خوليو امي لتتاركو بزحكوا امنتي بالليين عبدو مرحت زيوم دمتم عالما سيومنو رادي ساوا مرحتي مرقام وزحتهم سنامي زحي الشيلو تم ماتع ساعتهم تواساعتي تم عراب تقالو خلو ري امولو تقونا تاتو ري امولو سلام كتقبرو اللو كن مخاطو نحركم زي الاصيل نعانون كتنكفلنا ايوه كينيا بقطتها تنكفاي زي فلوتي سودان اي موصون زلو تمالي انكواي كموصوس كسمعون اي دليني من اي تبيا قده اردي تقاچو من زلو مسي تبيا جيبوتي سويد كاين مالوتي اي موصي زلو مبر تنقالو تبزولو اي زنك اساس هذي ننح حدوون نخيق قاچو ما مولا افريقا ونكي بارعت اتين اي جيو بوليتيك صلوة ابقان افريقا زم صغا نابقال افريقا ون خير خيري زبب سقعت الله ثم مرحتي أتيس زي أقاري أم الله ذا نقر زي حجي زي أنت رئيان ست سعبينو طعم دفح طعم حرقن يعي هاون خطوة سون بطعم خبيدي أنا هم زريعو بطعم خبيدي ما تشرشو نابي كم دم رح يفلطني قن كم زمسلني اندقنا ويزحل كوينات كليو أمونغ أمريكان China, Russia, ويدمّا نبحق خوينات كمات سخيلي آمون غوزو مع بيتي مخنات نتكاب قطاس رودة ليا راشا حجي نتقرأي تسألي او ما يكونان ويكا آن
ولا تشاينا ون انصار كونسل اوف سيكيورتي كونسل انصار زهد زلو ناي امريكا صلوان خيهلي اذا فرح له امريكا دما كم تزحسبنا يكون زغبر زلو ناي بايدن زو صو نغرات الله غل الله غل الله جن ادلاي سغمت خوستو اي كالو تعام كالكوليتر يوم كلنا حاسبنا بوليوم زخد زلو ما قرشوا جن تم عبيتون كغاچو يا كان أفريقيا أنا مقود صاريخون أيح بعد أنا مقود صاريخون درجنا ويزم رح زرلو أنا خمس رئي زرلو جزيا هو السر خيليو بديبلوماسي نفتح أيام زولو على بايدن خون خيليو من أربعات جنو تمت تاو أبكرنا أفريقيا ناتوالحة نابرتعيز مت صلنا برعيز حالة لك حكم تحزز الوزلو كاب هجرات عرب كارن أفريقيا كون كايح بحر متاعي كاب زجمرة بفلاي غلف كرايسس كاب زفتر قلت سخونة بوليتيكو السلالفة بحد وجن تركي قطر إيران كونن بخالي وجد بحري بحرين عرب إمارات السعود عرب زلوا بزحت هجراتون زي الساتفة نحن نحكا كايدات أني حنين أفتوزوا كاب يمن حليفو أب سوماليا نتان فيدرال كليلات فركان بمحجز فركان دما فيدرال منجستي بمحجز قوانس كل عالت نيوز كحزون زي تفتح له أو قام أون أو السودان أون أو كل تشرين عشر شو منتن عشر شعاتن أو زنابرة من كس عسون دز تفلا لي حيلتاتنا دقفا قام زي قوانس أون كل عال جيرانين قام أون أو إيطاليا مسالي جدا نتس أوتا يركبها أتي زوا بتعم كم تحب ماسوز تل على سقعتون هم تزول وزر لهم ممس أمس جمرة فولي لوخ أمريكا أو كارن أفريقيون بفولي ملكو زتت عايشة لون نتزول لوخ نتات كرجع بمبال مثلا حزون أفريقيين وون بخام بتمس أصلي فولي لوخ نقارن أفريقيون زما دول لوخ نتات له بفولي زر عيلو خنتات تفت يرلا تزوا جنن دجنا حزب بفلاي كم محدار بايدن ناب السلطان كابز مت جميرو أب عرب إمارات ملوك نملوك كاب عصب ونزوات أتول لكونة تاتلو تبورت أفتنا تقرأي كونفليكتون بقت تقوم تعانتو زولو ولا بتزواري هالي قنن دقنا بقتا نامس ستاف تندنسون زق النساء يمثل بايدن كاب زموات ونزا كوم زيلو نام أتصال عدل اللوودو تو بوليتيكا اندحر نافزير من رقق أزواس دو تخوين انتزوا كوم زيلو نام أتصال عدل اللوودو ميبي تن هاجرات نشتن سكع محدار بايدن سكع زي تلوتة سكع صنحة زخو تلو زلو بوليس اوف تزواون تمساسا لسكع زخونا نام رقق عدل اللوودو نام قطع عدل اللوودو تن هاجرات بتعمل صبغيو نام رقق عدل كهلو خيلي انا حجينا بايدن حدا بوليسي فتية زلوخو ولا حب افغانستان وطيع من كمزرع خيو مهنا عطو خاب بخينات بسلام بديبلوماسي كنفتح لنا سلز بلي زه تو قیسو بنای آمریکا کو عبیت مرحله زبهالو کاو موس او گیگا ایو ام زول ساتون گنسو ات زحاش مراتی دیپلماتیک زونه سات و سلام او زونه فتح ای زحیش بای ذا وای آمریکا عبی حیلی زلو قلصم نا آمریکا بزح حج راشا چاینا لو گن کم نا آمریکا کونا سلازی آمریکا بزو سو پالیسی نوع على السعودية هون نوع على يونايتد عرب إميريت كم زيهم كنت قبر زر لكم نحنا زينا ندل تيلمو كن سحبية سؤال ما يدفون يما خنياتو فرح الله أنا أمريكا تقايمو غنمي تزخذوا له حانت مع التقويلة أمريكا مزورو ام زخذوا كل جزي اليوم تنبركي خمسي أمريكا زدليو نقرات كله نخو قبرو كم زرع خي عم سجب سيخون مس إسرائيل وخون مس جلخون عريقهم سرحوا لما قد فت إيران عرفت كامل حجون كم أحد كون حجون تعيد بالله تا عندي روح أنت pressure لما جبار تسعنا نفطر أبي ناتي قال ترجمي زلنا إنه من تاك كم دليله سلوز حيلا سلوز بليكونا شو هذا نجاري هذا كذا نعدل اللي نعجن أبسط أنك تسعنا حدليله Okay. Then at the same time, the Mahayla Naita Graika are a more. Lazi, Zahunat Zunhalo, Erkes of Tarolo, Nigidin, Abtarab Ezamas Eha, Totholakas Nagar, but we not like to hold on Eha. Tawahilu Tanagir Walla already, Navi.
نتم قرأتون نتم تواسأت كرم أفريقيا تواسأ زرلو بحلف العرب كوم إلو يمزن أقروه بزوح إيدكم أي تأتوه نحنا بسلام كنفتح النفط نفتنا إنا زرلنا إم كبرو سلازي حادة ناو زمن رحي زمسر بخالو وغن أوف كورس كم تريع زرلها تمال تمال لقاهم دي فهم تحت حين زوالو بعلا عبي إنما قادة خن أطينا دو قادة دو كن دي سراويت سديدون دقنا تخينات كم زغط سليم زغبر زرلو بخالو وغن كا تزارو وغن سلازي فلطو حان سعان سات سوا ايكت آمنو يتفقلين حنبر نخلو زا ساتف مدرخ تنفترين ايلو تمالي نقول ذا ساتف انتاي مالتي نقول ذا ساتف مالتاي تقراي زي بلو دي ويستقراي زلو حجيك انت قراي زلو ويخون فات يوم سليوم اجي صباحان قوه ناي تقراي وكيل اما دي ساوا اما ترابيزا اتيو نيغوشيت كبر نحركوينو انترينا كندن نقيبرنا ناتي قمتيزي كغاغا خيليا جن جمت ناتي السي لازي تم مرحته دحان حي تردي ومالو تم نحنا مرحته تقراي زلو تردي ومالو تقوناتات نحاتا اها تقبر فلكسيبل كتكون لك زي اعطم مسيا ماتفيا ومنايام قتير ومنايام كمزغير ومنايام دمسمنا جنوسايدا كايدومي برقصي بقون كتكسوم كتبلوم تخيلها سو ساقامي الله جن جيوبوليتكس كاين رسعيو جيوبوليتكس عبنا عدد الله تصرونا الله بدحريو همان الله كما عبيت حالتات كم أمريكا زمرسلو سبحان قوون ناهنا تغمين ربحان اندحر كان دنفع كوينا نستمع عبيت حالتات كنسا معلن أما دره قربو تزاتيو تيلو منا الشيخ نبدلنا من بين ذاتي الناين بلدن أي بهالني أبوليتيكا خمو يتبلن يخا أوكي بريكونديشن كتا عمد طالح من زارة عربينا قلن زي مع الألنا المسالة تميتنا يتقرأي الله بخمين فتح سخيتها فتحة اختبل تخليها ما قد تعاسي الله اختبل تخليها كوميونيكيشن نقارات كله تعاسي الله يكفت الله اختبل تخليها إذا كله تخوينه كن أطنق إلينا تبل أبتزاربه مخنات سواء نكون أو آخر تمر أمريكا أسوي دليل زلوا بايدن سيد دليل زلوا زر قصي بايدن بتي خن بتي أبتر بإذا خفيلهم سلام فطر أمه سواء نقول تخوين التطويلو مساتومون زحجز حجزهم تناتهم ربحون الله ربحهم زم صحنبر تايم كون كايا مخن آخر زفلو تقوي عم سواء حنتي كنا أنا أمريكا جن أمولو عالم يزلوا أمريكا مولو عالم يزلوا أمولو عالم إيدالو بحانت جيوبوليتكس نوصن يكون أمريكا أقرأت عراب بحانت جيوبوليتكس يمتوصينا مزلو عموم كأسي كأون لعال خودي كولونيا أمريكا قن قل صمو حيالي أمو العالم الله جاينا قوان نفر حيطنا تنقد قط يمزنو برزلو مس أمريكا خوينا تمسيو تفاتك مسألنا ديبلوماسي إزحشنا إلوم رئيوم مولو تنقر حجيك ناوونا من رحيز مسلا نزلو أنا ناونا مرحيز مثلا زلو جن إذا كاي زلو ناي TDF خون ناي كالو أوت حوابرتي بهرات مكسعاش أنا فتية زلو خو قد صلا اللو اليوم يونايتد فرونت قوم اللو الحساء قريبا نروح حدا مدرخ شم كي تقسكو قلق قلق تقارونا بتأخي بامسانا نيرمي مساتو ما استوعينا من اللو تنقر سواء نقوق متمسة من نمسا قمي اللان قنت قينات سواء زغون زخون كن قصو لينا إذا اللو تنقر حجتا قينات نبع على كم حانت رأوحي كن ريئة لنا نتي ولون كم تعانتو يزول كخاي نتي ذا اللو جيوبوليتيك سواء قرن أفريكا خد صلوه زي ما كسو أصنا يتقرأ معناته انتي تريفو حج داسي لي تريفو انتي تريفو كومبرشا دي تريفو سبحان الله خمس صنايم اديس از بحر فرحله تم اورومونيك اساس يوم زلو هذا عمي فرحي زلو تمنغستي حج قلت نغرات ينعو اب طرب اذا خمس او زغلا حادب سلطان قصنح سلاز درلي ك
ካልኣይ ድማ ሃገራት ዕራብ ብዝበሎ ጥራይ ዝኾኑ ኣሜሪካ እውን ብዝበሎ ሕጂ ንኣሜሪካ ዝነፅጉ ዘብሉ እዩ ዝመስል በዕላቢ እሱ ሓሶት እዩ ኣነ ይቅበሎኒ ስቂልካ ድራማ እዩ ናብ ቱርኪ ከዱ ናብቲ ጓዩ ገለገለ ይብሉ ከምዝነፃ ኮይኖም ዝንቀሳቀሱ እዩ ዝመስል ኣይኮነን ግን ካብ ኣሜሪካ ወፃኢ ሙሉእ ሙሉእ ክኸዱ ኣይኽእሉ ዋላ ተደለዩ ምክንያቱ እቲ ድራማ ርኢና የ ንቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ኤርትራ ሕጂ ኩሉ ግዜ ይፀርፍ ንኣሜሪካ ግን ሓሶት እዚ ኩሉ ከስዕለሉ ኣለዎ እቲ ህዝቢ ፖለቲካ ሲ መሚዩ ክርዮ ኣለዎ እንታይ እዩ ባህርኡ እቲ መንግስቲ እንታይ እዩ ድሌቱ እንታይ እዩ ዝኽተል ኩሉ ክንፈልጦ ኣለና ኣሜሪካ ብሕዚ ከዓ ናይ ኣሜሪካ እንታይ እዮም ደልዩ ሕጂ እዛ ዘምፀኸያ ነጥቢ ብጣዕሚ ገዳሲት እያ ኣይ ቲንክ ሰብ ንዕኡ ክርዮ ኣለዎ እየ ዝብል ኣነ ሓዚ ናብ ጉዳይ ቱርክ ንምፃ እሞ ከምቲ ዓንቶ ዝበልክዎ ተሰላልፋ ና እቲ ጆ ፖለቲካ ኣብ ክልተ ከፊልካ ሃገራት ዓረብ ክነብሎ ተለና ክልተ መፋል ከኣል ነይሩ ሓዚ ዓረብ ኤምሬትስ ብዋናነት ኣብ ዝወፀሉ ኩነታት ዳይሬክት ኢንቨልቭመንቱ ኣብ ዝቀነሰሉ ኩነታት ቱርኩ እንደገና ተመሊሳ ዝኣተይትሉ ኣጋጣሚ ተፈጢሩ ኣሎ ወታደራውን ፋይናንሳውን ስምምዕነታት ኣብዝሓለፈ እውን ምስ መንግስቲ ኣብዩ ዝፈፀምሉ ኩነታት ኣሎ እዚ ከመይ እዩ ዝረአ እቲ ዝነበረ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዝነበረ ናተን ዓራብ ሃገራት ንሕንሕ ጠፊኡ ድዩ ድሕሪ 10 ዓመት ይኣክለና ኢለን ሓዲገን ናብ ምትሕባር ስለዝመፃ ድዩ ወይስ እቲ ፖለቲካዊ ቅዋም ወይ ኣሰላልፋ ኢትዮጵያ ስለዝተቀየረ እዩ ዝብል ሓደ ሕቶ ኣሎ ካልኣይ ኣብ ቱርኪ ሕዚ ብመሰረቱ ናብ ኢትዮጵያ ተኣትየሉ ምክንያቱ ብኡ ገይሮም እዮም ምጥለይ ሞ ካብ ምስቲ ጆኦ ፖለቲካዊ ረብሓታት ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ተናድዮ ዘላ ረብሓ ኣተሓሒዞም ግን እንደገና ብተመሳሳሊ መልክዑ ንኣብነት ኣብዪ ካብ 2021 ይመስለኒ ቱርኪ ኮይዱ ትስማዕማዓቶ ኣሎ 10 መዓልቲ ንድሕሪ ተመሊሱ እንደገና ሱዳን ብተመሳሳሊ መልክዑ ኮይዱ ዝተስማዕምዕሉ ኩነታት ኣሎ ኣብተን ምስ መንግስቲ ኣብዪ ዝተስማዕምዕሉ ኣብተን ምስ መንግስቲ ኣብዪ ዝተስማዕምዕሎ ና ፋይናንሳውና ወታደራዊ ጉዳያት ብተመሳሳሊ መንግስቲ ሱዳን እውን ተስማዕምዒ ምስ ቱርኪ ዝመፀሉ ኩነታት ኣሎ ኣብ 10 መዓልቲ ፍልሊ ሓደ ወገኑ ንኢትዮጵያ እናደገፍካ ብካሊእ ወገን እንደገና ምስ ኢትዮጵያ ኣብ ጎንፂ ዘላ ዓዲ ብተመሳሳሊ መልክዑ ምድጋፍ እንታይ ዓይነት ጂኦፖለቲካዊ ትርጉም ይህልዮ ቱርኪ ኸ ንምንታይ እያ ከምዚ ዓይነት ዝተፈላለዩ ሃገራት ኣብ ጎንፂ ዘለዎ ሃገራት ናብ ምሕጋዝ ኣትያ ዘላ ብፍላይ ኣብ ቀረባ እዋንቲ ወታደራዊ ሓገዛት ና ቱርኪ ናፍሰፍሐ ስለ ዝመፅእ ዘሎ ንምንታይ እዩ ይብሉ እንታይ እቲ ዘምፀኸዮ ነጥቢ ምስቲ ዘሎ ሕልክልካት ናይ ቀርኒ ኣፍሪቃን ናይ ቀሒ ባሕሪን ዞባታት ኣተሓሒዝና ክንሪኦ ኣለና ሕጂ እቲ ነገርታ እዩ ብሕልፊ ስዑድያን ዩናይትድ ኣረብ ኤሚሬት ቀደም ኢሉ እውን ኳታር ኣብ የመን ኣልሞስ 10 ዓመት ማለት እዩ እሱ ንባዕሉ ትኪሞዎም ብዙሕ ዋላ እውን ነተዓዲ ዕንውዎ እምበር ብቐፃልነት ኩናት ምክያድ ዋላ ዝኩሉ ሃብቲ እናሃለዎም ነዳዲ ብዙሕ ክሳራታት ይምፅእ ኣሎ ስለዚ ምንስሓብ መፅ እዩ ምንስሓቡ ኣለዉ እዮም ነገር ግን ቱርኪ ኢትዮጵያ ጥራይ ይኮነ ኣብ ኢትዮጵያ ምትእትታው ይደልዩ እዩ ቅድም ኢሉ እኮ ምስ ሱዳን ርክባት ፈጢሩስ ኣብ ስዋኪን ኣብቲ ወደብ መዓስከር ንምፍጣር ኣቐድም ኣቢሉ ዘውፅኦንቲ ኣሽሙ ነይሩ እዩ እዚ ኩናት ሕጂ ምስ ትግራይ ምስ ተባልሐ ብዝያዳ ቱርኪ ድማ ቀልጢፋ ተኣተወሉ መገዲ እሱን ንባዕሉ ተኣብ ንቱርኪ ከይዱ ተፈራሪሙ እዚ ኩሉ ዝበሃል ነገር ኣሎ ርግፅ እዩ ግን ንሳቶም እንታይ እዮም ገይሮም ዘለዎቶም ቱርኪ ካብ ሱዳን ስጋዕ ታንዛንያ ሰፊሕ እቲ ቦታ እቲ ውፅኦሞ ዘለዎ ጂኦፖለቲክስ ብጣዕሚ ሰፊሕ እዩ ኣብ ጅቡቲ ኣብ ምብራቅ ኣፍሪቃ ኬንያን ታንዛንያን ዝሓወሰ ኢትዮጵያ ኣብ ቅርኒ ኣፍሪቃ ሱዳን ከዓ ኣብ ቅርኒ ኣፍሪቃ ካብ ስዋኪን ጀሚርካ ስጋዕ ታንዛንያ ዘሎ ቦታ ብምሉኡ ናይ ሎጂስቲክስ ናይ ማዓስከራት ናይ ወታደር ሓንሳ ናይ ባሕሪ ሓይሊ ዘለዎ ሓንሳ ናይ ኣየር ሓይሊ ዘለውን ብሓንሳ ገይሮም ዝንቀሳቀሱሉ መገዲ እዮም ዝፈጥሩ ዘለዉ ስለዚ እቲ
سفح الجيوبوليتيكس نوقت صارين بر إثيوبيا ترايكونا إثيوبيا ما نبي نخجر فوق الدنيا بتوسع مزرلو بلان مالتش حدد ما تصبغ مخنات سو أي كيلو تفراريم وعل تجيرو سلازي بزيادة أنا بإثيوبيا زعطول المجدي في الترم مالتش ناي تركي إذا سلازو غني بتحرقن كاتهم عرب قروان صاحبه مالو خمس ساعات بالكايو أنا وزر أخو التخطات الكو من صاحب على المخنياتو كم زحاسو أي كدن ينايت دار أميريت مثلاً درون هيوم قلة هيوم بسلاس ساعات تبهلا بس عندي عوار حوسيدو نايت جراي كاو هاو تسيهم تجارس ندقنا أنا ب حمبرتنا إتي بيات يوم قص قص زكو خلو كتاتلو قيم ساتو ريو قيم إذا سلاس ريو أمبار كم تزحسبنا أي كدن مثل كونات تولع تجراي كم تزحسبنا أي كدن بحنا صار دوي مسيرهم نيرو نتوما أبكرنا أفريقيا زلوا زغوايون، تمادو كوان، ما ألاخنا عطينا إلهم، كم تحسبوا يكونا؟ حد تري ما إذا كلي قطاطول مساتر، ولا إيرترانك أساس، ولا أبي عسرت جزي حدش تيم إن الناس أشحت وتدرات يوم تص، ندحرتكم الرسوم أيك على النايت جراي حلقات، أيك على، إذا كوا قطاطول كون بعد السعودية بعد النايت العرب إميرات بدهم يمس قطاطول. سلازو خمزي سرح ريو والله تركا خا نخد فتن إن كم تزولكو خا تنقفح جيوبوليتيكس تيب يا ترايكونا كاب سودان جميركا ساعة تنزيني تتحيزر لطناي ناي تركي ودواتهون معسكراتيهون مهنات احيزاز الله سلازو عبك اي بحر الله وشمت عدنا الله قمادن مفرع أمريكا الله يا خاطب له باب ألمان دبكة مسون المحازي تغندي نوعهم كمان كشف حمي زب الآن حج غري أفضله هن تركيون بتي جيوبوليتيكس أوتن أتيم زلو تعم سفه كابع عموم من العري خيط حاز ناب تقرأ كمدلو سامو مو حازي عاوز قداي بروفيسور مدهانية تدسة قداي كأيح بحري نتقرأي سنترال أجندا يو بصورون نا سيرفايفال نا سايكريت اجندا تغيرو يكر ازغبو يلو زامت الله كنتات الله مزته تحيزو تعيو زبل نسو قيح بحري ندحري تملسنا تارينا يوب تاريخون قيح بحري اب ايراشنال زخونو اكترات تودقت الله تگراي بمسرتو حدغات ودقلو كنتات يزو فطر بفلاي كا اكسوم نا اكسوم سيفيلايزيشن جميرنا مستينا عرب شعيتون اسلمنا نا قيح بحري مس مصادو ليسون مس فرسا أكسوم تسلطانة ونزوه دقلو كنتا تلو دحراي ون معراواويان ناب كايح بحري عوز مسألو عصر تشعاتك في لزمن يوهانس عوز نبارو اللو قزي ون بتامسا سالي أو خوامزا عينة جو بوليتيكا واتر وديقو بغن ون خوامتي بيجا لعلو كسوم زا عمتسو أو عصر شعاتك في لزمن دقنا منيليك ون عميسو ناتاليان انفولفمنت ون تحاويسو يو وديقو يبل حزون تامسا سالي نهاجرات عرب نافتك أيح بحرن زوان زواك أرن أفريقيا ممسان يبوان ناننت ودكات تقرأي قاتي مو حادة قاون ودي آتولو زلامو بصورون ودفيتوك أيح بحري كم سنترال ناسي كريتنا نا سيرفايفال أجندا تغيركو سدل ووزولو لخونة تاتلو إذو كما أيو زريئي ونسوم بصورخا نودفيتو ندحرك أيح بحري سنترال أجندا تقرأي تخينو نقارتون بوليسيتات أبو سفلالي سرحتنا جبرك على ساتون حاويسو بكام أيوك الرأس جبوا قدايك أيح بحري. كي بتعامل سبوا أنت أيو أب تاريخ تو كيسنا نزاربو وزحنا قراتارلو. قن أنت أيو حنسا عنسا قدم زنا بركة تطفو أمو دارجا جيوغرافي كابها. وزتر مسوطة أنصارك أنصار ربحها زكايد المجدي في الترمالات سلازي عن طريقهم تغسك أيو تعبي شقر لحرات يوهنس مودا ويحلفت تجيو بوليتيك شعي تغير شعي تغير من تأي تغيرو حداش حقر إرترات بحال تفتيرا من اللي يخون تحوابيرو إرترهم تفتر غيرو مستاليان مالات سلازي تلع علوي أكال نايتقراي تجميع خيرو مالت نحر عب تاريخ توكسنا
بشحن شدش ميتن إسران كلتن عامة مرات أو تقرأي مثل نبرا ناي بورتغال مسيين عوي مانويل ألميدا زبحال انتايبل بزع جغرافي ناي تقرأي الزارب انتايبل ناي تقرأي وسن زجمر بسميان إيبل أبتن كلتا مانتا ودباتين يبل نعا حانتي مسوا عيا فخالي تحرقي قوة عيبل إزي سميناوي أكال كفال نايتقرايي كأيه بحر مالاتي بحد سيرو مسوا عين حرقي قوة تلك أيه بحر مالاتي كلميو مسوا زنبرا خاا قال تألميدا المحجون طايشنا يدنبرنا المحج زعلنا له مانيول برادا سون تايزول بتن نايدحلق دسيتات سمينو أكاد نايتقرأيها إذا خلو قنت أفيه حج أوكي بتن حدا حدا تقارو خوينوم مسفناويان زنور حدا كابتو بزمن مسافن تقزيه بجاج سباقادس كأيه بحاري قرورونا أيو بلوم تزاري بوم نيرو اليوم من حرمويته أبتدت قيب نملك تخون من أنتي أبتدت قيب حرق أبروني تريك إلكم كأه ولا رأسي إن أوقتكم أتأميتكم كبروني كساعة عندينا يتقيب حري أتنا أدلاي مخانو ريامو لو مالتي زكو قدمي شحن شمو أنت ميتن عسراتا تكابي إزارف زرلخوانا إذا كله مستفاجن تقرأ عبش الجرأت يا مالك تعاس يا مالك تقوي بحر زي بالكع بينك توتص حجة خات قدم ذات خانة يخن مرصد نخيل نسو of course بزح مصنع تمر مرنزد ليه حدا ما قدي مثلا أنا مستم قص قص إرترا وين تحابير كا تزرل سرعة إرترا أو جيت كا عندنا قلت يا عدي تعابير الصرح لما قدت فطر ما ودك تركب مالتي بحري أفرق بحر تركب مالتي قال أي كا بزحك زيادة ودك بحر نقولنا مسوى عشب قال إذا رأي النمبر أنا كوز فلطة بعسين باقير كاوريت كان تحتي سنقدز بها الوطع له وشاليخ كان لحركيت كا قرب بمعدو الرأيك أي بحري نايت أنت سؤال ودوات الله بدم بداية سرعة بقوم قوة سكوة اللي تقرع السجن حيل حطيتي بحيل نتوطع فتح زر له مالتي موسس كان فترة لنا وين بحيلي وين ما ببلحت مس قالوا التعابير كم مس قص قص إرتراويان نلقيه بحر موسي كان فترة لنا زبد أمنا في ذا لنا أنا سوء إلى حدرو خوني زبد أمنا طع لنا أنا مخنياته بزي وده بزي سايت عصيها تنقص عصيت خلا هجز كله مسخ هذا على لنا يوم معلت جيوبوليتكس ما بزحته مس بوليتيكا مس كوناتي نتحيز نمبر جيوبوليتكس بسلام سلام أو بزغنا ما قدي نتبوتا نتقص عصير كاسين دي جيوبوليتكس مالت نتبوتا تقص عصير نتقيه بحر نتقص عصير كايو مس مر عالم ترخب مالت بنقدون مس كله نتقرأي دماغ قداسي بتعام إذا قداسي سلازي السوق ريو كرأز الله ونقريو انت أيو خدلي مهورات تقارو مستم نابوليتيكا مرحة تقارو خينام بحابار مصنع تقيرهم لقربو نقرات كل الله إذا بالعامة كقربو الله خناتو حادة مهورتا إذا قبر حساب ترايزار والثاني نابوليتيكا مرحي طبعاً هاي بوليتيكا ما راح تيجي الله كان محجوم بزحدة تلابي يمي عليه قدم قدم بزح مسمعين برا حجي دحاني سمع جميرة مع الله بزح كذا زلوم تجارو مهورات الله نعاتاتهم أقربهم مخري أمريكا قازقول حيل إنها الله حج بايدن بيني مسلم بر معاتهم مهرتين بحزول أي رأيني بوليس يرقو ها مصنعة المرمرون يقربوا زي زي زوات صنات بوليسي معلت معلت سزقوا ساتهم بزهبوا ايه نفتقرأيونكم مخفطر على
مهورات ساتفو لما قد خفتر عدلو امبر تي ودب تي ماني خاتبلا تي دوب تي ودب واه اقدا ستر عزيك ونسي ناي قدن كلو ان اللو ازبر عنا بتاريخون نهانا اينيرو مبدا حج زولكو خان طيب حرين اي تقرايز نوره تي دوو طيب حرتو لسي كان مسوع جمير كاسغا تحتي سع كل بمولو ناي تقرايز نوره قدم تي الميدا بل سمع انتو ينقر كوها ولا برادا سبل كينغدم اوف تقراي نوال يوم زارو اوكي سلازن تاين مباريزي نيرنا كوي حنا هنا نقواص صرن نيرنا قدم باب جيوبوليتيكا نتقراي بطعم ايو صاليوا او زحلفه صرت حدا ورحي ترأيو بزيفلط ملكعو تهزبي تشفتشف بصحيوه بزح سدتن مكران زرئزلو بوانا نت جيوبوليتيكو سلالفا سلاز تلوطن اوزي ناخالوت عدتات انفولفمنت يتوتادر حيل ميزانو لويتو هاجرات عرب طرح زي خونس نا امريكا نا فورين بوليسي بعلو او قلتي ام زنبرو ممحدارات ترينايو ترامب نتي كوينات زهاو تخرتن بريزيدنت بايدن نتي كوينات زهاو تخرتن زتفلا لايو ببغزي زلو زلو زوا ايو او زي ربحة تقرين مسخا ربحة تقرين دقنا بين خات عاتيكا بكوينات طرح زي خونس بسلمو بوليتيكا بديبلوماسون خوم زرقاق سلاز خونا كلو ببزلوا وشتاوي بوليتيكاو غنس ايتوبيا طرح زي خونس كاو حليفون جو بوليتيكاو كونتات تقرن افريكان وزيلون عالمو كونتات ناغنا زبا نابرو حتى غراي زشرفولو عدل كل خمس غبا كاو زي زو سدناي مثلني نلومي غزيون سلاز تودا او زي ك ياخلنا غن اندغنا بصفحو اي ثينك جو بوليتيكاو غدات زعبا وشت او زعبا تقرأيون مخانو غير خاو سيدخا موقع سلزاد الله اي تينك تماليسا كما تصوميه بسافيحو تماليسنا نوقع اللو قزان كفات اريا نلوم لنبار الناس انا حيتقن ازي ايه زمسقن طعم انا مزيح زمسقن اكا ارتنا قرقن اصفحنا خانتري او حادة راخب تدردن تايو تدارس لزخونا انا تقرأي حيو متشمل عنا زقدسان ازفو لطي نسخهم ذا الله خوينو جن نتصيرنا نخين نريق خنتن كقعد لنا جيوبوليتكس كأخومي تابعيونا جيوبوليتكس ون بزحت هجرات بزح سفح زوبا تطعاد للسلا زخونة مستي زوبا مستي سفح جيوبوليتكس كميلنا ننبر كميلنا ربحنا ندنفع إلنا خنحسب لنا نزي أخلي ذا استراتيجيز تقبر تفعل علي مقدي سبحان قهو كميلنا نقصر نخيل سبحان الله سلام رجاء أنت رخيبس أنت هيك نقبر نخيل مقنعات وعلك حديرك ها سلام كدلنا أيوة نابل معتون كن أطول لنا كم ذي نحن نبرة كنا نزل عالم حاجة أصفحنا نري المقدون كف الطرا له إيش بالعامة تجارو أصفحهم كري اللهم حاجة حدا سمعت تراي سايز قبر نجارات الله نحنا حالا يقدسنا نيوزي تبي أطوله قدرفه ولا مر بس يكون نقوت نجار ناتكار وحون تقبر عنسا عنسا ولا زيت داليو نقراتون تقبر حوهي من زيت داليوم سواب تسعن بركة تسرعيخ زي اللوغن تا ده ماش أرشا خبلاز دلعان انت ايو سخاتكون بوغانكم ببقزيو خمزين معدمكم سواب تجيو بوليتكس هايك قرفناني كل قزي خنزارة ولينا سلازي كالي نتبو حيزناو كن خنزارة ربنخ إلينا حج زي قبرنا يلوم معالتي كالي قزي نقبرا نايل بوليتكس نزار ولدنا حال قزي مخنياتو سخا طعم قداسي نعنا بقطت هاي تصلونا بقى كبرتي هاب الله يا اني الله طعم يمسكن نلومي مس بروفيسور جلاوديس نبرنا صاني حسنا زي مسل او خالي قزي بخالي مدبس كام نراخب تحنصنا